حزوين كخرق أنت الله وعلى بريتوريا 100% فريسي صار مخته من قصاص لعل باندانتي قليل صلاة يكونن كنتعا لعل عقمنا يكونن صلاة كنك على سلنا وكن علم لنا كن عتق لنا بايزوي من أسي تجراين من أسي إرتران أحد وجود تقوير إيه إن يا أخوي نقزار بازخل كابدي ساون كاد أجيزي حال أي سدريك سدودي ياو منزا فرق تجراي أكرهاري توهيلو خصوع ويا أكرهار خونا يخل ود مسيلهم أو فتاوشت ود أتيم ود أكل تجميعهم تودك تفرسون تنكسايسهم وأنا يكوس عد حديث جزء حد يقولنا يكوس أهيك نبر عدي سبعة أنت وحسنا الله الزوم حيلتات زياتهم صاره اللونا هزب تجراي مخانم كل هزوف في التقلل صاره اللونا نايم صاره زبيهر زيو بحكي نعوم يجبرني مع أنهم تجراي نهاتهم تاريخه يخون يمنا سرعات بالسجنة صاره هزبي سرعتي أب أنا سرعة مدم ساسون هزبي إرترا هزبي تجراي حوير طاليسي كم دليت هزبي تجراي كم دليت تبي ألف تحزن يركب كاف تحز اللو درجان العلي طعم حفك ولا اللو مال ما نسيت تجراي فتح مسمارو مس هزبو قدحن حزون مسرع إنما يوزرك شانتا بفيستال نشتي جنزب ناسس ناتسدد لهم نساتهم متشيوم سلا ينورو سلا زلوس أو سودان استبتن هس بوغيرو خبتنس عين واقعي سلام قاعو هاي توصي قشور هاي توصي قلو هاي توصي كفيلو كاوزين على صار حزبنت انتهي له كاوزين على حدث انتهي له كاوزين على باندانت انتهي له صار هلونا من قصاص لعل كحدت نايز بهيري قال يوهانغوري ما دما مخكر كوميشن أخيرا صوعين له تجراي أبزي تعدمت له حزب تجراي أبزي يفلطو نهلونا تجراي حرقة أو زخونة مدرخ تسقطي توعل فتحزيز على أزجو رزلو من قصاص مدلاون خويناتن دما سجماتنا بسلام ناي مفتاح تصفى 0% وصحي سلام تعنا هبلنا كبرات تخطاتلت ميدياويين نلومي أبوانا وكونتات بوليتيكا تجراي ملكيتنا مس أقبل قال ودبنا إزباويانا حرنا تجراي تجرا لاي ميكيلس قدم قال محتتكنا كايد أبزي أبستدينا تراخيبنا لنا حبيركم ناصنحهم تجرا لاي ميكيله أبزي أبستدينا متسخا أواناوي بوليتيكا وتجراي أمريكتخا قال محتتكن جبر فقادنيا بمخانكا بشم تخطاتلتنا كمسكنك يعني اللي صبو استي نفت فلامي حتونا كنسجرمو كم تزفلت ياو سرعة بالتجنات تمزابل تجارو أب كبيت سجم وديقة من نارعيه سلحت أو زخنات أنت تكبتصح الناس رح بزل الأوانينا نركبمو أبز حزوان أبز حلف سمنون بستفلا ليو عبيت ما راح تزبال نايت بالتجنا سرعة بحيل زور رام معراب تجراي كم أكره خرطبوتات يوم بزبل بحق خمس فتحون ناقل سمعنا لنا نمنتاي أكراخرتي مريت كبهاري تدلي زل بزح زوان زبل كما بجس كنقبر ما وش تمشتر نايز تنقل خا انتاي مال يكال صبو حتى أيو أتقرأي كراخرت بهالو بوتاتات يلون مسخونة قبابي مسخونة كلل إذا كراخرت توايلهم كسبوع سقولو بوتاتات يلون تبهالون بطعمي جيجاي حزت تمكر خرت تبهايلم صوع زلو معراب تجراي زوا معراب كم زوا ملو إيو سلمتي سمين معراب بسحات وردها زحقفة أو زوادو دما شديش وردها حمشته شديش وردها حزي مالتي زيهم كلهم دميركا وشيركا دارك فرق تجراي مسخون زلو ويم دما ياو لعلى 4% ناي تجراي كخون زخولو عم سفيح جزء تجراي مالتي سلازي فرق تجراي ما ياو مانزا فرق تجراي أكرهاري توهيلو خصوع ويا أكرهار خونا يخل أكرهارونا يكونن بمنتهى نازين الرجاجزو
بحجة منجست أنصار رينا بحجي أكراخري أيكونان حجة منجستي ناين تجري مريت مهانو دنجي قوي مالتيو بتاريخ أكراخر خوينا يفلت بتفطره بالجيوغرافي ياو تجري تأوزنا برزون هذا تجري كم توكالي قبابي زكبر ناي كالوت بهراتن بهر سباتن من قصاصن زنبر سب كهلي قلي يفتوش تجراوي كوينو كما كل خايتات تجراي تم حسوا هاي لم زلوا جن مكراخرت كوينم أي فلتون مكراخرت كونون أي خلون زك مكراخرتون يكونن زم كونتستد إيريا يلهم قلت وهم يمكريم زي كحق زرحة كفاكت زرحة من مجبوط النتزون زي يقولوا ناتشرالي يكون ولا بتحق منجستي تجراي ناي تجراي هوايتاتي مالتي حزي توم كراخرت زلوم زلو صلاقي ياو منجست بلصقنا بحيلي وريرو زحزم بوتاتاتيم اسك عز ستيل تغويطم يم زلو مالتي سترح زي كونس ياو ديموغرافي ناي مقيار سرحتي أو إذا نبرة نوار هزبي تجراوي نوار هزبي أفناقيل كاج أفجفكا كم ربط خوص غيركا حدش هزبي نمس أخا نسفركا حدش مننت حدش ديموغرافيك فتر ناي مقوار سرحتي يسرح له حزا كراهاري يو أيكونن نبزو زي كونس تدلياتون تعيو زي النجر إنا كان جبنا مبر تشبط ناي جراوند زلوا ناو كركر زواسد ناو تقطع زواسد حقاوي مغنيات زلوا يكونن العل 3 عامات تي حقه منجست قابل مسرت ያው ንውር ናይ ትግራይ መሬት ኮይኑ ህዝብ ትግራይ ናነወረሉ ዝነበረ መሬት እዩ ናብ ግጭትውን መርሑ ይፈልጥ እንደውም ሓደ ግዜ ኣብ ዞባ ምዕራብ ኣብ ግጨው ከባቢ ኣብ ሓንቲ ጣብያ ሓረስቶት ብዛዕባ ኣብ ዝሕረስ መሬት መትከል ተዳፊኦም كلتيوم منجستات وين حيزم منيرم نايتهم حرستوت نايتهم ولك حرستوت جيت حرشة مسفح استفترة جيت تفتيرو كم يفتح زي النجر نايم حرام منجستون أتو قدان درجاتون نهالو بتجري وجنون أتو بيولدون نهالو أفتوبة تخيدم بعدنا هنفتحه نسخاتكم ممكن عنكم تطولي تتهزوا مالتي imagine أو حنتي أبيع أو حادث حراسي بوتا خبابي نايكوشت حراسي بوتا أب حرام منقول حرستو استفترة جيت يزول كازول الله حرت هزبي زيا بعدنا نفلت سلن فلت بعدنا نفتح ناي تجري عبيت عدي ناي تي خبابي ناي جيتشو عبيت عدي خوف يلوم كابزانا بزيا بعد ما ون ناي تجري كابزيا دما ناي كل لم حرستوت ناي جيتشو حرستوت نحرسو مريت بعلوت هزبي من استاد خوف يلوم نتعزو بعلوت هزبي خوف يلو زمرحو إيه مالتي حزي أيكونن زواملو زي كونس ولا تا دمبر ناي حنت قشة دمبر أمانجو وحدات حرس استفترت كيجي تقاس بخمسين مسك معه أمانجو هزبي أمحاران أمانجو هزبي تجراين أمانجو جيتشون أمانجو ناتنا أجديز بهالكبابي تفتير هذا النهار ناي بوردر ناي حرشة بتاعك بخمسين ملك عوي ناتفتح مازن كيجت تفتير يفلتي كركر تفتيرو يفلتي بمننت يتخليله في حقه منجست مالتي بمننت يتخليله سلازي نايم حرابوتا يفلطيو ناي تجراي بوتا يفلطيو معراب تجراي نا كركر زاتي ايكونن سو افتخاو زل هزس بزو درجازي تخراخيرون تكاچيون زي يفلط مهون مدمدام كدليو مندا يفطيرو انت تبايلو يا سرعه بلصقنا يفطيرو زي مالتي سرعه بلصقنا نمنتاي انتنشنال حزب محران حزب تجراين نادامخا ناغاچخا ناي منبر استراتيجي تخطيلو دحري مفتار سرعات بلصقنا افتقباب زخحادو تغارو ناي منت حدتو ناي مريت حدتو ناي وانت حدتو وزت بملعل قلعل بمغار بيلكا كلتيوم حزبتاتنا تصالونا تدامين منبر استفحسه وديتيو خوزي حالف دما ياو تግራይ ناي مقراس نشتي تግራይ تكونون دليت اللهم علام اللهم استراتيجي اللهم
ህዝቢ ትግራይ ክበታተን ውሕድ ህዝቢ ክኸውን እውን ዕላማ ኣለዎም ድሌት ኣለዎም ዘን እንተተቆራሪሳ ህዝቢ ትግራይ እውን እንተተበታቲኑ ሰጥለበጥ ኣቢሎም ናይ ምግዛእ ሕልሞም ክዕውተልና ኢሎም ስለዝሓሱ ስርዓት ብልጽግና ብዙ ደረጃ እዚ ዝፈጠረውን በቲ ካሊእ ወገን ህዝቢ ትግራይ ምስ ካልኦት ህዝብታት ዓለም ከይራኸብ ምዕራብ ትግራይ ከም ትፈልጦ ብጣዕሚ ስትራቴጂክ ኤርያ እዩ ኣውትሌት መውፅኢ በሪ ዘለዎ እዩ ምስ ዓለም ህዝቢ ትግራይ ዝራኸበሉ በሪ እውን ዘለዎ ከባቢ እዩ ስለዚ ህዝቢ ትግራይ ኣብዛ ዝተቆረሰት ዝንእሽተይ መሬት ተዓፅዩ ክነብር ብኦቢሉ ክዳኸም ብኦቢሉ ተበታቲኑ ክተርፍ እውን ያው ከም ሸርሒ ዝጥቀመሉ ዘሎ እዩ ያው ተደሚሩ መንነት ናይ ምጥፋእ ሕዚ ምዕራብ ትግራይ ነባር ዝነበረ ኣብ ሱዳን ዘሎ ስደተኛ ማይተሸሓት እዩ ካብ ምዕራብ ትግራይ ተበታቲኑ ኣብ ትግራይ ኣብ ማዕስከራትን ኣብ ሕድሕድ ማሕበረሰብ ተወቲኑ ዝነብር ህዝቢ ምዕራብ ትግራይ ብጣዕሚ ብዙሕ እዩ እዚ ቦታ ኣልባ ማንነት ኣልባ ግዝኣት ኣልባ ንምግባር ይስራሕ ዘሎ ማለት እዩ ኣብቲ ውሽጢ ምዕራብ ትግራይ ዘሎ ትግራዋይ እውን ኣብቲ ውሽጢ ወራሪ ሓይሊ ስለ ዘሎ በቲ ዲሞግራፊ ንምቕያር ዝመጽእ ዘሎ ሓድሽ ማሕበረሰብ ትግራዋይ ዘይኮነ ሓድሽ ማሕበረሰብ ብኡ እናተዋሓጠ ብኡ እናተዓብለለ ተኡ ዘለውን ክጠፍ መንነቱ ክጠፍ ኣሲሚሌትድ ክኸውን ኮነ ተባሂሉ ዝግበር ዘሎ እዩ እዚ ኣብ ማንነት ተጋሩ ኣብ ምጥፋእ ማንነት ተጋሩ ኮነ ተባሂሉ ዝተፈሓሰ ሸርሒ ምዃኑ ክንርዳእ ኣለና ንምንታይ እዩ ናብ ኣከራኻሪ ናብ ሕጊ ክውሰድ ተደልዩ ዝብል ነገር ያው እቶም ተዓሲቦም ኣብ ሕቑፊ እቲ ብልጽግና መንግስቲ ዘለዎ ተጋሩ እውን ከምቲ ዓንቶ ዝገለጽካዮ ዓዊሎም ኣከራኻሪ ቦታ እዩ እናበሉ ይዛረቡ ኣለዉ ናብ ሑመራ 2 ግዜ 3 ግዜ እውን ተመላሊሶም እዮም ኣዲስ ኣበባ ኮይኖም ምስ ብልጽግና ኮይኖም እውን እዚ ምቹ ባይታ ይፈጥሩሉ ኣለዉ ብቀዳማይ ከምቲ ዝረአኻዮ ፌደሬሽን ምክር ቤት ዶ ምርጫ ቦርድ ደውፅዎ ዝተባሃለ ነቲ መሬት ቆሪስካ ናብ ፌደራል ክልጥርነፍ ናይ ምግባር ሓሳብ ሓደ ግዜ ናብ ቤት ፍርዲ ወስድዎ ካሊእ ስራሕ ስለ ዘይብሎም ሕዚ ላፕቶፕ ሒዙ ፅሑፍ ኣቢሉ እዚ ግዝኣት ትግራይ ናብ ክርክር ክወስዶ እዩ ናብ ቤት ፍርዲ ወስድዎ መሊሶም ድማ ያው ክሰልዒልና ኣለና ይብልዎ ሰብቶም ኣብ ፌደራል ዘለው ናይ ተጋሩ ትግራይ ንምጥፋእ ፌደራል ዝገብሮ ሰብ ዘሎ ስራሕስ ዘቀላጥፉ ተጋሩ እውን እኒአው እቲ ናብ ሕጊ ክውሰድ ትንዕ ዝበሃል ዘሎ ብሕጊ ክዳነ ዝግበር ዘሎ ግን ኣከራኻሪ ተባሂሉ ናብ ክርክር ክንኣትሞ ያው ናይ ፌደራል ስርዓት ፀረ ህዝቢ ስርዓት እዩ እዚማ ናብ ቤት ፍርዲ ከይዱ በዚ ኣቢለ ፈሪደ ኣለኹ ኢሉ ናብ ዝኾነ ከባቢ ከፀግዖ ብኦቢሉ እቲ ናይ ኣሲሚሌሽንና ትግራይ ናይ ምብታን ስራሕቲ ንምቅልጣፍ ኮነ ተባሂሉ ዝስራሕ ዘሎ እዩ ማለት እዩ እዚ ኣብኡ እናሃለዉ እውን ትብዕል ፕሪቶርያ እውን ከይፍፀም ብሰላማዊ መንገዲ እውን ፀገማት ከይፍትሑ ኩሎም ነገራት ብሓይሊ ክእለዩ ብጎወጣ ክእለዩ እውን ይደሊ ስለ ዘሎ ምክንያት እንተዘይኮይኑ እዚ ቦታ እዚ ኣከራኻሪ ኮይኑ ይፈልጥን ወፃላይ እውን ኣከራኻሪ ክኸውን ኣይኽእልን ብሕግን ብታሪኽን ናይ ትግራይ ቦታ እዩ ህዝቢ ትግራይ ዝነብረሉ ቦታ እዩ ማለት እዩ ጽቡቕ ካብ ትግራይ ወፂኡ ኣብ ሕቑፊ ብልጽግና ዝርከብ ጉጅለ ብሄራዊ ክሕደት ናይ ህዝቢ ትግራይ ውዳበታት ንኽብተኑ ሰፋሕቲ ፃዕርታት እናገበረን ይገብርን ኣሎሞ ብፍላይ ሕዚ ድማ እቲ ስርዓት ብልጽግና ልዕሊ ህዝቢ ትግራይ ከካይዱ ዝሓስብ ዘሎ ዳግማይ ጄኖሳይድ ሓይልታት መኸተ ትግራይ ንምብታን ዝኽተሎም ዘሎ ስልትታት ከም ህዝቢ ትግራይ ከመይ ክርድኦ ኣለዎ ምባል ይከኣል እሞ እቲ ሓይሊ ፀረ ረብሓ ህዝቢ ትግራይ ኮይኑ ካብ ዝስለፍ ነዊሕ ገይሩ እዩ ኣፍታ ናይ ውዕል ፕሪቶርያ ምፍራን ግዜ እዩ እታ ናይ ትግራይ ናይ ምብታን ስልትን ሽርሕን ሒዙ ተበጊሱ ተስታውስ እንድሕር ዳኣ ኮንካ ውዕል ፕሪቶርያ ክፍረም እንተሎ እቶም ተደራደርቲ ኣካላት እውን ከምኡ ዝመስለ ድሌት ዘይብሎም እናሃለዉ መንግስቲ ትግራይ ክፈርስ እዩ እታ ውዕል ፈሪሙ መፅኡ ማለት እዩ ቀፂሉ ኣብ 2 ሰሙን ኣብ 3 ሰሙን ሰራዊት ትግራይ ክፈርስ ዝግበር ውዕል እውን ኣሲሩ መፅኡ ማለት እዩ ካብኡ ኣቢሉ TPLF ኣብ ኩናት ተዋጊኣ እያ
ናይ ኩናት ፓርቲ እያ ዝብል ስም ናይ ዓለም ማሕበረሰብ ክሕዝ ምእንታን ኮነ ኢሎም ኣቂዶም ሓሲቦም ቶም ናይ ትግራይ ተዋጋእቲ ሓይልታት ሰራዊት ትግራይ ናይ TPLF ኮምባታት ተባሂሉ ክፍረሙን ገይሩ እዩ ኣብቲ ውዕል ፕሪቶሪያ ማለት እዩ እዚኦም ሰለስቲኦም መንግስቲ ክብተን ሰራዊት ክብተን ውድብ ክብተን ዘን ንሳቶም ዝደልይዎ ሽርሒ ብቐሊሉ ክትገብሩ ኣፍታ ምፍራም ውዕል ፕሪቶሪያ እዮም ዝገይረሞ ማለት እዩ ስለዚ ካብ ሱሩ ኢና ንሕዞ ዝግበአና መፅኦም ድማ እንታይ ገበሩ መኪሮም እዚን ሰለስቲአን ተነብኣ ዝተፈረሙዎን ትእዛዛት ፌርማታት ብተግባር እንቀሳቀሱ መኪሮም ማለት እዩ ለሰይ ሕጋዊ መንግስቲ ብግዚያዊ ምምሕዳር ክትካእ ገይሮም መንግስቲ ኣፍሪሶም ማለት እዩ ሰራዊትና ቀለብ ክስእን ጫማ ክስእን ቀረብ ክስእን ተማሪሩ ካብ ሰራዊት ክብተን ሰሪሖም ውድብ መሲሎም ኣብ ውሽጢ ውድብ ኣትዮም ውድብ ኣብ ክልተ ገሚዖም ታ ውድብ ክትፈርስ እውን ተንቀሳቂሶም ዓመት ንፈርቃን ኣብ ከም ዝመሰለ ሸምበለል ክንሓጊ ገይሮምና ስለዚ ህዝቢ ትግራይ ከይውደብ ህዝቢ ትግራይ ካብቱ ዝለዓለ ዓወት ዘረጋግፀሉ ናይ መኸተ ኩናት ወፂኡ ናብ ሕውየት ከይሰግር ኣብዚ ተረባሪቦም ታብ ውዕል ፕሪቶሪያ እውን ሸንኪሮም ህዝቢ ትግራይ ብዘይትጠቅም መልክዑ ፈሪሞም መፅኦም ናብ ትግራይ እውን እዚ እናገበሩ ፀኒሖም ማለት እዩ ጥራሕ ኣይኮነን ናይ ህዝቢ ውዳታት ክፈርሳ ብጣዕሚ ተቃሊሶም ኣብያተ ምኽሪ ኣብ ኢትዮጵያ ዘይፈረሰ ኣብያተ ምኽሪ ትግራይ ክፈርሳ ገይሮም ክንደይ ተቃሊሶም ኣይተሳክዐሎምን ተቃሊሶም ናይ ሓፋሽ ውዳታት ክፈርሳ ተቃሊሶም ኣብያተ ፍርዲ ናይ ፍትሒ ትካላት በያዘድ ክኾና ካብቲ ስሩዕ መንገዲ ወፅየን ሕገ መንግስታዊ ብዝኾነ መንገዲ ክንቀሳቀሱ ደፋፊኦም ሚድያታት ክፈርሳን ብናይ ባዕሎም ቅኒት ክውደባ ከም ብሓድሽን ገይሮም ናይ ህዝቢ ሓፋሽ ብቀረባ ዝመሓደረለን ልምዓት ጉጅለታት መፅረፊ ናይ ህዝብና ክኾና ገይሮም ደቂ ኣንስትዮስ ልምዓት ጉጅለ ብዝብል ተሸማቒቀን ካብ ቃልሲ ክወፃ ፀርፊ ገይሮም ቀሪፆም ካብ ቃልሲ ክወፃ ካብ ልምዓት ክወፃ ተወዲዮን ርሕአን ከይረጋግፃ ናብ ከምኡ ዝመሰለ ሕልኽላኽ ክኣትዋ ገይሮም ብዋናነት ኣውዚ ሓድነት ትግራይ ክልሕልሕ እቲ ሓንቲ ብጣዕሚ ህዝቢ ዓለም እውን ዝግረመላ መሰረታዊ ጥንካረ ናይ ህዝቢ ትግራይ እውን ዝኾነት ሓድነት ክትልሕልሕ ብኸባቢያውነት ክንበታተን ክንፈላለ ገይሮምና ከባቢያውነት ድሕረት ናብ ሕድሕድ ገዛ ክኣቱ ኮነ ኢሎም ብቸክሊስት መሪሖም ሰሪሖም ስለዚ ዓርሰ ብዓርስና ክንጠራጠር ዓርሰ ብዓርስና እውን ክንጸላላእ ክንጎዳዳእ እንኳን ሓቢርና ተወዲብና ሰሚርና ክንቃለስ ጸላእ ክነጥቀስ ነንባዓልትና እውን ተጠራጠርቲ ክንከውን ኮነ ኢሎም እዮም ሰሪሖም ማለት እዩ በተለይ ድማ ደለይቲ ለውጢና ብዝብል ንመንእሰያት ንልሂቃን እውን ክሽውዱ ብዙሕ ሰሪሖም ብዙሕ ተንቀሳቂሶም ርግጽ ኣይተሳክዐሎምን ክንዲ ዝኾንዎ ዝደለይዎ ኣይኮነሎምን ብዙሕ ርቀት ግን ከይደም እዮም ማለት እዩ ተደሚሩ ተኣምር ዘብል ወፍሪ ተኣምር ዘብል ቃልሲ ተኣምር ዘብል ጅግንነት ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ናይ ህዝቢ ትግራይ ሓድነት ናይ ህዝቢ ትግራይ ክሕንሽሹ ብዙሕ ተንቀሳቂሶም ብርክት ማለት ቀሊል ዘይበሃል ጉድኣት እውን ዘውፅሑ ኣካላት እዮም ማለት እዩ ስለዚ ግዛኣትና ከይንምልስ ተፈናቃላይና ከይምለስ እውን ሰሪሖም ተሓድነትና ከይትህሊ ናይ ፌደራል መንግስቲ ብልጽግና ህዝቢ ትግራይ ክበታተን እናሰርሐ ንሳቶም መውሑፍ ኮይኖም ህዝቢ ትግራይ ክበታተን ይሰርሑ ኣለዉ ማለት እዩ ምዕራብ ትግራይ ከይምለስ ጸለምቲ ከይምለስ ይሰርሑ ኣለዉ ያው ጌታቸው ሕሞራ ኸይዱ ዝተዛረቦ ኩልና ንፈልጥ ኢና ቤዚካሊ መሬት ዘመሓድሮ ናተይ ጉዳይ ኣይኮነን እዮም ዝብሉ ናተይ ጉዳይ ኣይኮነን እዮም ዝብሉ ዋ እንድሕር ናይ መንነት ሕቶ ሃልዩ ኣብ ምዕራብ ትግራይ መሰሎም ኢሉ ዝተዛረቡ እውን ኣለዉ ትፈልጥ ኢኻ ማለት እዩ ኣብርሃም በላይ ለምኦነ እወ ከራኸርቲ ቦታታት እዮም ኢሎም ሓድነት ህዝቢ ትግራይ ከይትሰምር ባቢሎም ባይዘወይ ኣነ ሓድሓድ ግዜ ይገርመኒ ተጋሩ እዮም
ኣብ ገለ ገሊኡ ክዛረቡ ተለሞ ያው ንህዝቢ ትግራይ ሓሊና ንህዝቢ ትግራይ ክንረብሕ ኢልና ኢና ንቃለስ ኢልና ይዛረቡ እዮም ብዕሊ ትግራይ እናተሸጠት ኣብኡ በዓልቲ ኢንጌጅድ ኮይኖም ምንቅስቃስ እናገበሩ ድማ ክውዕሉ ትሪኦም ከምቲ ህበይ እንታይ እያ ዝበለት እዛ ዓለም ተትግልበጥሲ መእወ መሬት ተትግልበጥስ ኩዕንተይ መበላዕ ክወ ትብል ዋ ትግራይ እንተዘይልያ ህዝቢ ትግራይ እንተዘይልዩ እንታይ እዮም ክርብሑ ንመን ክረብሑ ከዮም ዝቃለሱ ዘለዉ ብጣዕሚ እዩ ዝገርመካ ማለት እዩ ኣብ ጥፋኣት ህዝቢ ትግራይ ናተንቀሳቐሱስ ግን እቲ ህዝቢ ትግራይ ንሓልለና እዮም ዝብሉ ማለት እዩ ምስ መን ኮይኖም ክገዝኡ ትግራይ ተተቆሪሳ ፅባሕ ንግሆ እኮ ኣይረኽብዋን ህዝቢ ትግራይ ተጠፍኡ ፅባሕ ንግሆ ኣይረኽብዎን እንታይ ክትሓስቦ ተለኻስ ተጋሩ ኢና ኢሎም ብትግርኛ ክዛረቡ ትሰምዖም እቲ ቋንቋ በዓል መንነት እዩ ግን ድማ ትግራይ ክትጠፍእ ይሰርሑ ኣለዉ ይቃለሱ ኣለዉ ሕዚ እውን ትመኸተት እንደገና ተመዓራሪና ሓድነትና ኣስጢምና ናፍቲ ዝድለ መኸተ ከይንሰግር ሕዚ እውን ሰፊሕ ፃዕሪ እዮም ዝገብሩ ዘለዉ ማለት እዩ ካብቲ ግዝኣት ንዘይ ምምላስ ተፈናቐልቲ ንዘይ ምምላስ ዝሰርሕዎ ኣለዉ ስራሕ ሓሊፎምስ ካልኦት ሽርሕታት እውን ይሰርሑ ኣለዉ ማለት እዩ ሰራዊት ትግራይ ክብተን ኣብ ዓፋር ሰራዊት መስሪቶም ናይ ባዕሎም ኢንተረስ ዝነበሮም መራርሓ ቆሪሶም ክወስዱ ብዙሕ ተንቀሳቂሶም ትማሊ ቅድሚ ትማሊ 3-4 ካብ ዝኸዱ ጀነራላት እውን ዝገብርዎ ዘለዉ ምንቅስቃስ እውን ብጣዕሚ ዝሕዝን እዩ ዕድሚኦም ሙሉእ ንህዝቢ ትግራይ መስዋዕቲ ንኸፍል ኣለና ኢሎም ኣብዚ ደረጃ እዚ በፂሖም ደረጃ ጀነራልነት ደረጃ ኮነረለት በፂሖም ሕዚ ኣፍታ ጫፍ ህዝቢ ትግራይ ክፀንት ክጠፍእ ኣፍታ ጫፍ በሪ ከብፅሕ ዝንቀሳቀስ ዘሎ መንግስቲ ብልፅግና ናይ ባዕልቶም ጉልበት ክውስኹ ታፅንተት ናይ ህዝቢ ትግራይ ክትቅልጥፍ ትግራይ ክትቆራረፅ ክንጠፍእ ናይ ባዕልቶም መስተዋፅኦ ክንገብር ኢና ኢሎም ፌደራል ተወዲቦም ተሓቂፎም ኣንጻር ተጋሩ ክቃለሱ ወሲኖም ብቴሌቭዥን እውን ብዘይ ሕንከት ይሰርሑ ኣለዉ ማለት እዩ ይሰርሑ ኣለዉ ስለዚ ብጣዕሚ ታሪክ ዘይርስዖ ረሳሕ ዝኾነ ተግባርን ምንቅስቃስን እዮም ዝገብሩ ዘለዉ ፓርቲታት መስሪቶም ኣብ ኣዲስ ኣበባ ስምረት ፓርቲ ኢሎም መስሪቶም ኣብዚ ትግራይ ብዝተሰርሐ ስራሕ ስምረት ፓርቲ መን ምዃኑ ህዝቢ ምስ ፈለጠ ኣፀጊዕ ኣቢሎም ኣብኡ ድማ ሕዚ ወለዶ ትግራይ ብዝብል ብካሊእ መንገዲ እንደገና ወለዶ ትግራይ ኣብ ትግራይ ውሽጢ ኮይኑ ዝቃለስ ሰሪሖም ኣለዉ ማለት እዩ ተወዲቦም ህዝቢ ከይትቃለስ ይብሉ ኣለዉ ህዝቢ ከይትሰምር ይብሉ ኣለዉ ሓድነት ከይፈጥር ይሰርሑ ኣለዉ መናእሰይ ትግራይ ካብዚ ወፂኦም ናብ ስደት ክኸዱ ክጠፍኡ ናብ ቃላይ ክጠልቁ ዓብዪ ስራሕ ይሰርሑ ኣለዉ ናብ ኣዲስ ኣበባ ክስደዱ ዓብዪ ስራሕ ይሰርሑ ኣለዉ ህዝቢ ትግራይ ፀገማት በብግዚኡ ይገጥምዎ እዮም ተወዲኡ ብሓድነት ተቃሊሱ ፀላእ ስዒሩ እዩ ዝወፅእ እምበር ህዝቢ ትግራይ ገሊሱ ኣይፈልጥን ህዝቢ ትግራይ ካብ ቃልሲ ዕፅፍ ኢሉ ገንበሮ ዓፂፈ ይፈልጥን መንእሰይ ትግራይ እውን ተመሳሳሊ ናይ ወለዱ ታሪክ ዘለዎ ጅግና መንእሰይ እዩ 2013 ማንም ከይፀውዖ ናይ ባዕሉ ወነ ብናይ ባዕሉ ሃርበኝነት እታ ናይ ወለዱ ጅግንነት ሒዙ ፀላኣይ ኣንበድቢዱ ካብ ትግራይ ኣብ ውሽጢ 8 በርሒ ዝፀረገ መንእሰይ እዩ ሕዚ ከም ዝመስል ጅግንነት ናይቲ መንእሰይ ክምንጥሉ ንዓውፃእ ይብልዎ ኣለዉ ዋናበይ ክወፅእ ዓዲ ሓዲሩ ግዝኣት ሓዲጉ ናበይ ክወፅእ ኣበይ ክነብር ኣዲስ ኣበባ እንታይ ውሕስና ኣላ ኩናት እንተተጀሚሩስ ኣበይ ከም ዝጅመር መን ይፈልጥ ኣበይ ከም ዝውዳእ መን ይፈልጥ መን የድሕኖ ኣዲስ ኣበባ ኸይዱ ኣይ ናይ ስርዓት የድሕኖ ኣይኮነን ትቱ መንእሰይ ትሕዚ ካብዚ ውፃእ ዝብልዎ ዘለዉ መንእሰይ ንባዕልቶም እንታይ ውሕስና ኣለዉ ኣዲስ ኣበባ ከመይ ጌርና ኢና ውሕስና ናታቶም ክትኮን ትኽእል ኣይትኸውንን ኣይትኸውንን ኣሽባይቲ ነቲ ካብዚ ንዓ ውፃእ ውፈር ዝብልዎ ዘለውስ ንባዕልቶም እውን ውሕስና የብሎምን ኣዲስ ኣበባ ዘነብር ርግፀኛ ኮይኑ ክዛረባ ዝኽእል ካብ ኣዲስ ኣበባ እውን ካልኣይ ግዜ ካልኣይ ስድሪ ክስደዱ እዮም ካልኣይ ስድሪ ክስደዱ እዮም ካብ ኣዲስ ኣበባ ተዘይ ኮይኑ ኣዲስ ኣበባ
ተወዲዎም ትግራይ እናፍረሱ ህዝብ ትግራይ እናፍረሱ ከም ድሌቶም ትግራይ እናቆራረሱ እናሸጡ ከም ድሌቶም ዝዕንድርሉ ግዜ እናሓፀረ ምኻዱ ኣይተርፍ ስለዚ ህዝብ ትግራይ ኣብዚ ጉዳይ እዚ ክነቅሕ ዘለዎ እዞም ሓይልታት እዚኣቶም ፀረ ህልውና ህዝቢ ትግራይ ምዃኖም ኩሉ ህዝቢ ክፈልጥ ክኽእል ፀረ ህልውናና እዮም ፀረ ዝብሄር እዚኦም ፀረ ረብሓ ዝብሄር እዚኦም ፀረ ማንነት ዝህዝቢ እዮም በዛ ደረጃ እዚኣ ተወሲዱ ክቃለስ እዩ ዝግባእ ህዝብና ማለት እዩ استراتيجيهم أطفئها نايم إطفاء استراتيجي أطفئهم كتوفوا بيم زحزوا له باب بزود درجازي تجار خوينهم مثل تجراي يسلفوا مثل تجراي يقصلوا له نهزة تجراي كنت أتأكل ربحة زرقة قصو أيكونون تانا يدره مسلايا تزيبل عخص أي احترندو يا تزيبل عخص أي احترندو بقى ويجز أتدرو كويننا بتجراي شتشمنا أنا خنول لنا تزي كوين دما نسحتر لنا نربش لنا بتعم زوردة أب تاريخ تجراي كمزز مسألة حدة تلمتن تريو زي فلت زوردة التحساس بان استراتيجي حزام من قصد زلو مالتي ناي أطفئ خامة طفاء استراتيجي زي يتم يبصحن هزو تجراي أفتح مسمور أفتح علامه أفتح حدنته أصنع عند حرت قالي سدما ياو ناس عرقي مسيو كسعري بقالسي يسعروا أف تجراي وش تخوينهم تجراي كبتاتوني أم تنقصايسهم نيرو ፀረ ህልውናይ ፀረ ጥቕመይ ፀረ ረብሓይ ፀረ ብሄር ትግራይኹም ስኹም ኣይተድልዩን ፈሊጠኩም እየ ዕረፉ ኢልዎም ከይዶም ናፍቲ ዝለኣኹም ሓይሊ ብቐደም ሰዓብ እናተማርሑ ናፍቲ ዝለኣኹም ሓይሊ ይስለፉ ኣለዉ ኣነ ብሓቂ ንዕኦም ኣይግበረኒ ማንም ትግራዋይ نحاتهم تاريخه يخون يمنه كم مسألة ورديت كل درجة بصحها كل تمهيرك كلنا علم تمكرو فليتك كلنا يسراويت عقمي حسكا لمد حسكا أمو بتعمي وهذا يتبقى كوت نايت جرا جنرالات كو حدهم يفلطم حدهم يخبرهم كي هذا تجراي كحيدنا مسئنا إلى مدرسة خوفي لمس هذا مدرسة ناس تقاوم الناس حقوق يزعل الله ورديت كويزي وهذا هم حراي يفلطم هذا أرمى يفلطم زيهم هذا زي يكونون ما إنهم كهنا يقولون نازل التحساس ويسجل الحزي بقلص يزاروا هزوم راح يحوم هزوم لابس أجمع أتيهم زمسو نمانم هزو قط أما يقول لي زي أمور رادات يوم كبر موردهم كبر هزوم كوردو زين كساسو وحيلات يوم كيز بدم زلوا بتشبطون سيا عفر زمسرة سراويت يتاجو وردا وتقرأ إن هالله أسفا برها وتقرأ إن هالله صارك أنا بتقرأ إن هالله يوم ما سبتمه أوسنا أجون أوسنا عفر هذا ليتس رجمنت تاتكن فترينا يلهم يزارون يرم فتوه أو تقرأ كوينم يفلت كوي هزوز يعترديوه قول له بيلو سريدو دجنا شراء قريفان كيرم سراوي زفرس هزوز زفرس بسم بارتي من أسي زعمس هو زب الحيلي قريفان كيرم تفلت كهذا واحد حيلي عندنا سوين شانت وحيزو
كيد أديس أبابا ستيل أكاكي زراف يبل له محفري بتعمي عسرت شعات عمد اتقالسي كل ما نسيت تقراي مسوقت زخفل مان النت هلونا عكال تقالس خوينم ناتقالس صني حمص بمسوقت دق حزبي استفطر هلونا ماننتن زقصله هلونا ماننتن مليسهم بعلتهم كطفؤو يغايلو شم محفر بتاعنا ስለዚህ እዚኦም ዝሰርሑ ዘለዉ ተደሚሩ ጨና ህዝባውነት ዘይብሎም ቅንጣት ተኣክል ንህዝቢ ትግራይ ሓልዮት ዘይብሎም ንውልቀ ክብሮምን ንውልቀ ማቸኦምን ጥራሕ ዝሓስቡ እዮም ኮይኖም ዘለዉ ማለት እዩ ስለዚ ከም ዝበልካዮ ብዙሕ ጥፍዮም እዮም حزبون كطفين كسأصل له هذا تجري كرد له تردي ودما زي حلل سعره جبر له كم سعرهم دما يتراترن زي أي خبز دلله زا نتو زي عملتي صبوا نبتي حزب مس حزب ركب زلوا قديات كنا العلمه حزب تجري كم تزفلت ياو كاب تاريخه ونجميره خوينات تصيفن مس قرابة كلات يكون هجرات بسلام كنبر زدل حزب مخانو يفلطيو حزب تግራይ ምስ ካልኦት ህዝብታት ኣብ ዝገብሮ ርክብ ህዝቢ ግና ብስርዓት ብልጽግና ወይ ድማ በቶም ጉጅለ ብሄራዊ ክሕደት ንብሎ ከም ምጽሕታር ኩናት ዝቁጸረሉ ምክንያት እንታይ እዩ ከም መገስ ክንወስድ ሞ ከም ህዝቢ ምስ ካልኦት ህዝብታት ዘለና ርክባት ዲፕሎማሲያዊ ዝምድናታት እንታይ ክኸውን ኣለዎ ማለት ይካል ካበይን ተጀመርና ይመስለኒ ስርዓት ብልጽግና ስባህሪኡ እንታይ እዩ ካብ ዝብል ተጀመርና ዝሓይሽ መስለኒ ስርዓት ብልጽግና ጸረ ህዝቢ ስርዓት እዩ ጸረ ህዝቢ ስርዓት ድማ ኩሉ ግዜ ናይ ህዝብታት ሓድነት አይደለም ህዝብታት ክመቃቀሉ ህዝብታት ክጠማመቱ ህዝብታት ክባኣሱ ናው ኩናት ክኣቱ እዩ ዝደሊ ኣብ ከም ዝመሰለ ኢንቫይሮንመንት ክነብር እዩ ዝደሊ ክሊርሊ ስርዓት እዚ ድማ ሳይ ዝገብር ዘሎ ምስ ህዝቢ ምስ ሓው ህዝቢ ኤርትራ ሕውነት ከይህልዎ ህዝቢ ትግራይ ምስ ሓው ህዝቢ ኣምሓራ ሕውነት ከይህልዎ ህዝቢ ትግራይ ምስ ሓው ህዝቢ ዓፋር ሕውነት ከይህልዎ ህዝቢ ትግራይ ይሰርሕ ዘሎ ንምንታይ ታስልጣኑ ትቅጽል ኣብ መንጎ ዞም ህዝብታት እዚኣቶም በተለይ ድማ ፍልይ ኣቢሉ ኣፍቶም ናይ ሰሜን ዝበሃሉ ህዝብታት ሓው ብምውላዕ ተቐጻጻላይ ግጭት ክህሉ ብምግባር ነንባዓስና ክንዋጋእ ብምግባር ዓቕሙናውን እናደቐቐ ሓንነትናውን እናላሕልሐ ኣይኮነን ንኻሊእስ ነንባዓልትናውን ዓርስና ክኢልና ንነብር ህዝቢ ከይንኸውን ዝሰርሕ ስርዓት እዩ ማለት እዩ ስለዚ ሓድነት ህዝብታት ዘይፈቱ ህዝቢ እዩ ይኹን ዳ እምበር ብታሪኽ ምስ ህዝቢ ኤርትራ ብቋንቋ ብባህሊ ብዙሓት ነገራት ምትእስሳር ዘለዎ እዩ ህዝቢ ትግራይ ኣብ ጨቋን ስርዓት ኣብ ምድምሳስ እውን ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ሓቢሩ ተቃሊሱ ንሓባር ወፍርታት ኣብ ንሓባር ግንባራት ውዒሉ መንእሰይ ትግራይን መንእሰይ ኤርትራን ኣብ ሓደ ጉድጓድ ተቐቢሩ እዩ ኣብ ትግራይ ኣብ መላእ ኤርትራ እስካዕ ሳሕል ከምኡ ዝመሰለ ዝምድና እዩ ዘለዎ ኣብ ናይ ነፃነቱ ሓቢሩ ዝተዋግአ ህዝቢ እዩ ሓቢሩ ዝተደጋገፈ ህዝቢ እዩ ካብ ጨቋን ስርዓት ብናይ ሓባር ቅልጽም ዝወፀ ህዝቢ እዩ ናይ ንግዲ ምትእስሳር ኣለዎ ናይ ባህሊ ምትእስሳር ኣለዎ ዝምድና ኣለዎ ሓውን ሓዊት ህዝቢ ብሰንኪ ስርዓት ብልጽግና ላብ ጎነፅ ከኣቲ ብዙሕ ተሰሪሑ እዩ ያው ተሓታቲ ናይ ዝጎነፅ እዚ ስርዓት ብልጽግና እዩ ድሕሪኡ ዝመጽእ
بحق زرع نجر دحر هالليون نسوي يقولن سرو هزتات زم هزتات زياتهم من حد هزبية حد هزبية ركفت إيرام اللو زمدنا فت إيرام اللو كاب ناب من قصاص جميرة ملو جنزي عريق عبلو ناب إيكونوميا وروحة سجاجر الله ناي نقدر متأثر سجاجر الله نام محاورة وروحة سجاجر الله محاورة وركبات تنكر الله ناو خمس مسألة حف زول درجة تعبق إلى الله سلزي إمنتنا يتقرأي زيو إمنتنا يتبيلفون زيو هزب محراون حاو هزبيو نزمانات حاويرو زنبر هزبي صقمات نتفطرون بإيهن مهين نفتحه زمسن نقصلاون كخيز خيلن هزبي ጨቋናይ ስርዓት ናይ ኢትዮጵያ ጨቋናይ ስርዓት ንምፍራስ ካብ 73 ዓመተ ምህረት ጀሚሩ ፓርቲ ጣይሹ ምስ ውፅእ ህዝቢ ትግራይ ዝተቃለሰ ህዝቢ ኮይ ህዝቢ አምሓራ ሓዊሩ መስዋዕት ዝኸፈለ ህዝቢ ኮይ ህዝቢ ዓፋር ጨቋኒ ስርዓት ደርግ ንምድምሳስ ግንባር ፈጢሩ ሓዊሩ ተቃሊሱ ነፃነቱ ማንነቱ ንምርግጋጽ ሓደ ህዝቢ እዩ ኣብ ረብሓታት ኣፈላላይ የውልን ኣብ ዝምድነታት ኣፈላላይ የውልን ዕዳጋ ህዝቢ አምሓራ ትግራይ ዕዳጋ ትግራይ ከተማታት አምሓራ እየን ብንግዲ ብጣዕሚ ንተኣሳሰር በማሕበራዊ ጉዳይ ብጣዕሚ ንተኣሳሰር ህዝቢ አምሓራ ሕክምና ወሰና ወሰን ናይ አምሓራ ህዝቢ ትምህርቲ ዕዳጋ والله كويس دك الله ما تأكل يزدك كورم كويس دك ما هون يزدك حزب عفار هو أصوي عديقرات داك حمص مقلة يداقو حوات يمتم هزبي كوزين اللي عليه حافك ولا الله حافك ولا الله ترخبي تزمدنا وزي كم يجيرون حدا سرعات كخورك يخيل تحس لازقور وزي كم يلو صب مسحتار زبل كخون خل كميلو سلام با سلام ورخب با اتحنتي صب مسحتار يزبلا اتانا باس كناغاچخا كام منجد ناوصخا ناي منبر استراتيجيو تفرس لزلاي صحتاري يزولو تزي كوينو ناي حزب الحزب ركب نزخونه منግስት ሽግር ከይነ ይፈልጥ በተለይ ሕዚ ድማ بودعونته شجر يكونه جن كم دليت هز تجراي كم دليت TPLF تحزن يركب كاف تحز اللو درجان العلي طعم حفك ولا اللو مالتي ناب إيكونوميا وروحة ناب محاورة وروحة ناب بوليتيكا وروحة غير اللو حد هزب إيو أبس أجمعته حد يفتح روحة ترما بحوار يرجعكس حوات الستات يوم زياتهم كفلاليو زي يجيبوا مزتات كواجو زي يجيبوا مزتات كجاچي زي يجيبوا مزتات كجاچي كواجو سساتهم تداخيمم تدقيسم كنورو ايوز قبزلت سرعات زي اي ثينك حزبون حزير رد الايو توم زمدداتون طعمي تناخر له يوم كون لعل تناخر جن كسرح له تزبون بعد كسرح له الحساب يزلني صبو استي نابتي بزح سب تسفا غير لزنبره وعلى بريتوريا زملكت حتى كنسغرمو ابز حزوان بزي خاص توسنو غلغالوتات دارغا بولو بمولو غلغالوت بانكي ندادي يلون دا منغ سرحتنيا دموز بحفشا سمع بريتوريا زاتولم وعلات كلهم كم زي تفصملو وي دماز اي تفصم مالي كالمو ابز خمس زباله خناتات خوينكا اتي عبي تسفات واهيو زنبره وعلى بريتوريا بهوته لدمالي كالي خون وين وعلى بريتوريا عم صبح تسمعنتي مفرس جميل بتعمل لستنيا زغنا انا افتي دحرت وعلى بريتوريا نمفتح استمكرا صقمات الله عين
تنحزي السرا زلوا ناي بانكي ناي تلي ناي ترانسبورت وزت زبلا مالتي تمسرتاوي أجندا ناي توعل بريتوريا جن يتجمرن كاب بقحته تعتقد أطويل لا دمس أطيت هين سمعن زلنا تا ناي سبيلكي تاموت جن بتصلح تاوس أنت تقصيلي كابس بحيت وعلى جمير مالتي سلازي وعلى بريتوريا ببدرجو زلوا نجارات فسيمكا عمت رشوا نا بوليتيكاو لزب أتيخا ما بقى سنة تسجى من تاي مخانو بوليتيكالي تجمجمو عم مفتح علما بوليتيكالي كفتح له يزول ما ترشوا زي نير مالتي زي يلن بوليتيكاوي ديالوج وزتا أي تجاور أنت رح زي كونس كيدو تتورع تتأيت توعى علي تسمع معي بارتي حوحتون أو هل حقاو النتو تزريزو إذا الله مالتي صوت بحتي سمعنا وعلى بريتوريا فريسو حزي كيدو أما أنت أيوة حيز الله ياو تقص تجميري عفار وقت تجميري سلمت وقت تجميري نايدرن وقت تجميري حزبون طعمي مت أنا سفيح مدلاو نايسأل أي نخال أي وقت مدلاو يقبر الله تعصوا عن كبان تعتاز بالكيا حزي مسرت أو شقطات زبال بتقراي حزي بجت برلمان زصدقوا حقاو بجت تقراي ملو تطبيروي عندي وارح بانكتات قرش ألبا خوخنا بعد خوخنا غيروي سخونة ATM بتقراي حزي تركبنا يسرح بانكتات قرش يهبان زلوا هوسبيتالات عندنا تكالات مدحان سينا تطويلين ينزلوا كلهم أو تجراي كتعطاتو زجبوهم هذا تجراي نمدكار زطقم مسارحتات بمولا هذا أو تجراي يفصم يمزلوا سطر حزي كونس بوزي الدخيمكا بحيلي ببرت بوق قبيلكا تهزبي عندنا خصنتنا مقار مدلاون يقبر يزلوا سلازي حزوين كخرق انت الله وعلى بريتوريا 100% فريسي يلا بتحزيز على أزجور زلوا من قصاص مدلاون خويناتن دما سجماتنا بسلامنا مفتح تصفى 0% وصح هذي 0% زي قبها انت الله كم تجراي كم حوحات حزبون سلام كسفن يخيل يايلو ناو تشبط تجاوراو نزا سجر حيلي ندحر مصيو سلاماو حيلي أو سخونة ساعات أوبنين تمنجدي بتونا يسأل أمن جد حزقن دحر هذي بسلامنا يمفتح عدلو عدلي زيرو عدلي زبل كذا الله مغنياتو كاب طرف السودان جميركا كسكع طرف عفار زوريا ملو مستقرا يزواسنو خبابيتات أصوارن سراويتن يختلو زلو مالتي ملو مدلاو ناي وقع يزقبر زلو مالتي ملو مدلاو ناي وقع يزقبر زلو مالتي so no more بريتوريا نابزو الدرجة يبصحي زلو بسنك صلاي نحنا تزخون لنا سينيرو أو صبح مفرم سمع إن بريتوريا مفراس الجمر وعلى بريتوريا 3 عمد بنهاتنا دقف أصلحنا هنا لو مدخون سلامي ناس لو مدخون يلبم ناي علم محاورسب لو مدخون يحجزو هذي إثيوبيا دفافيو نفط سلامة من قدي خاطو دخوني يحجز يخون بزبل 3 عمد ب بناي تجارو قالسي بقالسنا بتعكستنا 3 عمد أصلحنا كن قيد حزي ياو نفتا استجمرت ناي صنتت درجة مسألة كيدو نهلونا نحدقا خوين أي جزء مريتنا ما أملسنا أي استفنا على مريت تفنا على هزبنا ملسنا
نهلنا حد كان أي أوزل هزب حنا أي أب وشت صلاء يسقى الله ناي معراف هزبي ناي سلمت هزب حنا سلام بمدلا يطرح تاقوينات بمصلا طرح بسلام نكفتح طرح ثلاث عامات تصنحنا حزقن نمر قوز دحر زقصل عدل يلا زي كعب ناي سرعت بلصقنا دليتن منقصاصن تغواراو منقصاصن يخم زي زلنا بريتوريا هذه تنفاس له كدحنا اي نابزل زوسد ጭቡጥ ግራውንድ የለን ፈሪሲ ጽቡቅ ናብቲ ናይ መወዳእታ ሓቶና ክንሰግርሞ ያው ከምቲ ዝፍለጥ ስርዓት ብልጽግና ውዳበታትን ሓይልታት መኸተ ህዝቢ ትግራይ ንበቲንካ ዳግማይ ጄኖሳይድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንምፍጻም ኣብ ዝዳለወሉ እዋን ህዝቢ ትግራይ ከም ህዝቢ ከይጠፍእ እንታይ ክገብር ኣለዎ ዝብል ናይ መወዳእታ ሓቶና ክንገብራ ወዓንቶ ቀሚጠየ ነረ ብልጽግና ሓዚ ናብ ፉል ፍሌጅድ ዝኾነ ናብ ሙሉእ ዝኾነ ኩናት ንምእታው ያው ምድላው ይወዲ ያለው ይሉ አውጅለው ንሱ ብናይ ባዕላ ዓቕሚ እዚ ናገበረ ያው አንቶ ዘልዓልናዮም ዝኸድዑ ተጋሩ ድማ ነዚ ኩነታት ነዚ ኩናት እዚ ስካሌት ክገብሩ ክንዲ ዝኽእልዎ እውን ክድግፉ ህዝቢ ትግራይ ዘጥፍእ ኩናት ውግእ ምስ ፌደራል ኮይኖም ክመርሑ እውን ይገብረሎ ይውድወሎ አብርሃም በላይ ዲ ሰሚዐ ነይረ ለማውና ስርዓት ብልጽግናስ ኣብ ትግራይስ ሰላም ይዝደሊ ትግራይ ክትሓዊ ክትለምዕ ይዝደሊ ኢሉ ክዛረብ ሰሚዐ የለኹ ለማውና ብጭቡጥ ግን ስርዓት ብልጽግና ኣብ መላእ ኢትዮጵያ ዘሎ ሰራዊቱን ጋዕገጥምን ናብ ትግራይ ዝኸተት ዘሎ ንሕና ክንድህለል ክንዕሾ ክንዘናጋዕ ስኡልና ኢድናን እግርናን ኣሲርና ጣጣሚርና ክንጸንሕ በተም ተጋሩ ቢሉ ይሰርሕሎ ሰራዊት ክፈርስ እውን ብዙሕ ይጽዕረሎም ትዝበልኩ መናእሰይ ካብ ትግራይ ክወጹውን ብዙሕ ይሰርሕሎም ትዝበልኩ ይሳኽዑልን ገለዝ ተሸወዱ መናእሰያት ምንቅስቃስ ገይሮም እዮም ይፍለጥ እዩ ይኹን ዳንበር መንእሰይ ትግራይ ፍታ መስመሩ ምስ ህዝቡ ከድሕን ሕዝቡን መስርዕ እናመልአ እዩ ዝርከብ ቶም ዝተሸወዱ ገለገሊኦም ሕዚ መምለሲ ሲኢኖም ሕና ወለዶም መምለሲ ቅርሺ ለኣኹልና እስካዕ ምባል በፂሖም እዮም ብዙሕ መንእሰይ ከም እዚ ዘሎ ዝኸደ ተሸዊድ ዝኸደ ማለት እዩ ተብ ዓፋር ዘሎ ሓይሊ እውን ብዙሕ ተሸዊድ ዝኸደ ታኹነታት ፀረ ህዝቢ ትግራይ ንምጥፋእ ፀረ ህዝቢ ትግራይ ምዃና እናተረድአ ብሰላማዊ መንገዲ ዓዲ ይምለሰሎ እዩ ቶም ወንጀለኛታትን ተምዝኻነ ጽልኢት ዘለዎምን ግን ስቲል ኣብይ ይውድዎም ኣሎ ምስኡ ተወዲቦም ይስለፉ ኣለዉ ኣብዚኣ ሓንቲ ትገርም ኣላ ሰላም ኢና እንደሊ ፀገማትና ብሰላም ክፍትሑ ኢና እንደሊ ኩናት እንደሊ ዝብሉ ተጋሩ እኒዮም ከይትዳለ ህዝቢ ትግራይ ዝብሉ ስንቂ ከይተቐርብ ህዝቢ ትግራይ ዝብሉ ኮሮሽ ከይተዳለወ ኣዶ ትግራይ ዝብሉ ከይትጋደል መንእሰይ ትግራይ ዝብሉ ሚድያን በአካልን ትርጉም ሰላም እንታይ እዩ ኣበይ ዘሎ ሰላም ብወልያ ብዓፋር ብሰቆጣ ብጸለምቲ ብሑመራ ጸላኢ ክውሕጠካ ኢሉ እናተዳለወ ድኹም ሲባል ብሓደ ሰብ ዶ ሰላም ይመስል እዩ ብልጽግና ዋጋእና መጸስ ምድላው ከይትገብሪ ኩናት የድሊ ሰላም ኢና እንደሊ ይብል ነይሩ ከመይ ኢልኩም ይኸውን በቃ ብሻንጣ ብፌስታል ንእሽተይ ገንዘብ እናተሰደደሎም ንሳቶም መቺዎም ይነብሩ ስለ ዘለውስ ኣብ ሱዳን ዝተበተነ ህዝቢ ብኡ ገይሩ ክብተንስ ኣይንዋጋይ ሰላም
أما عسكرات حصص قدامها يزرعنا أيوه أو كل معسكرات حزبنا نطفئ سلامنا ندلي نوينتم جزع عشم بلصقنا زز دبر يلهم نشتي انت فتافي كبلعو ناولعو نورو جن هزو قطفس سلامنا ندلي من اسي تግራይ ከጥፍ ሰራዊት ብልጽግና እና መጻስ ከይትዕጣ ከይትጋደል خمده ይባሃሊ خمده ይባሃሊ ባንክታት ቅርሽ የለን ንብል ነርና ኣብ ከተማ ዘለቆ በትራንስፈር ንሽተይ ይንቀሳቀሰለይ ኣብ ገጠር ዘለ ህዝቢ ታይ ይኮነሉ ያህሉ ከይዘሉ መድኃኒት የለን ሰብ ሕክምና ከይዱ ሆስፒታል ከይዱ ሕክምና ይረክም ዘሎ يموت الله سلامنا ندلي بال أبي زول سلام نجار زبها للن كابنا بتطويلو محور سب نتليون بتعمل عص فواجع كيدا استوى تطقتوليا كابنا من قص عسلي ولا هزوي ينبر دي أبغى خوين سلامنا ندلي ولا لا بكا نوعلون إشتي وهبته عسوي بمشتر بوشت سلس تخفلته عم قال خفيلو هذا تقرأ كيت هيت كالس كيت وده قاعه هيت توصي قشور هيت توصي قلوا هيت توصي خفيلو كاوزين على صار هزبنت انت يلا كاوزين على حدث انت يلا كاوزين على باندانت انت يلا أمو تقرأ خفيلك أو قاعد هزب خفيلك أو خوين اخترف أو تقرأ الناس تخوينة لا سوق أتفسس حشم بقى وتقرأ كوينوس تهدي ساعة خيدني أو نسي تخوينات أبيت جميل أبيت ود أسماني فلتا كم يكير كاب أبز خمسة أزم السلت جزء مسز الخات سلف نهزم خات اللعل أب حادة تعسل حادة نتكات عبي مد له تجبر زي تقول طم حيل وين كاك توصل تسعر بزيه زي تقرأي سلام تاعي قورلو بزيه اللي ونا تقارو سلام تاعي قورلو أو خوينو سلام كاستماغر تنحزب بفيستال زموصو زلو أرشكو صباح نقوهوكو بزيه زي نتايرها قبراني أو يدا خوينو خبالعني تمورال دحان تتقرأينت دحان أي تفطروا النبل حاموت أي تفطروا النبل وا كنبر الدل نحرق وينس بزي هزبي خمية كنبر أبي كنبر تقرأ أنت زلي أبي كنبر سلوز خمس مسألة من قصاص يقبر الله زي جيج أي طرح زي كونس ناس خمس نالا تبدأ خيدو كم دليل تديساو هنا زاز أدر زلوا خسك عم عالتو فيتي لسلا زلوا ياو صبو زنبل زلوا خمس الأيو ينور خسك عم عالتو معلت خسك عتنس مالتي توزي زلوا جن كعجسي زلوا صار مخته من قصاص لعل باندانتي صار هلونا من قصاص لعل كعدت نايز بهيري صار مخته من قصاص صار هزب النتيو حافظ خمس مسألة من قصاص معنم تتقطع صبو انت خونه تقراواي سلا زغونه انت خونه نعون سلا زي تلقو انت خونه أماننت تخرت زجبرة انتت يمس سلا زلوا بما أن تقراواي زغونه نوع الون سنت مهانو كردا بقول كرابحة بجزيا وتقمن عينو زعور انت خوينو بصور زير قلو انت حركوين نقل كعجس الله مالتي كعجس الله مالتي هستقرأي ناس أنتا سلام رأس عز حسب إليت ما رأسك هزبكم زمرح منقست إنه مسراتك ما رأسك تكايدو هزبي هاي طفق له نمن كنت مرحله قال يوهانغوري ما دما
ምክክር ኮሚሽን ኣኺባ ፀውዒን ኣሎ ትግራይ ኣብ ዘይተዓደመትሉ ህዝቢ ትግራይ ኣብ ዘይፈልጦ ንህልውና ትግራይ ሓደጋ ኣብ ዝኾነ መድረኽ ተሰኽቲት ይውዕል በቃ ነጠብጣብ ናይ ቅርሺ ክኣሪ ሕሉን ሸይጡ ትግራዋይነቱ ሸይጡ ወለደው ዚ ኣሕዋተው ዚ ገለገሊኦም ደቆው ዚ ንሱ ርእሰ የውፅእኒ ኣዲስ ኣበባ ተፀጊዑ ኣንጻር ህልውና ተጋሩ ኣብ ዝግበር ምንቅስቃስ ኢዱ ይሓውስ ዋፅባሕ እዚ ናበይ ይኸይድ ኣበይ ዓዲ ክገብር ምስ መን ክዛረብ እዚ ታሪክ ይቕረ ዘይብሎ ክሕደት ዘካይዱ ዘለው ተጋሩ ጠጠው ከብለሉ ኣብ ዘለው ጥራሕ ዘይኮነስ ተመዲስ ኣበባ ዘለውን ኣዲስ ኣበባ ስርሕቕተ ኣይኮነትን ትግራዋይ እንተዓሲሉ እዚኣ ንምፍታሕ ቀላል ምዃና ድማ ብተግባር ይፈልጥዋ እዮም ስለዚ ከም ተበልና ጽቡቕ እሞ ኸድ ከም ዝመሰለ ሓደጋ ይመፀና ኣሎ እንታይ ኢና ክንገብር ዝግበአና ዝብል ሕዚ እውን ቁፅሪ ሓደ ተሓድነትና ነጠንክር በቃ ናይ ህላወና መሰረት ሓድነትና እያ ከም ህዝቢ ክንህሉን ዘይክንህሉን ክንቅፅልን ዘይክንቅፅልን ተሓድነትና እያ ትውስን ክሳብ ሓድነትና ነጠናኽር ሓድነትና እንተጠናኺርና እቲ ዝመፅእ ዘሎ ውግእ እቲ ዝመፅእ ዘሎ ፀላኢ ኣንጻር ቀጻል ህልውናና እዩ ዝመፅእ ዘሎ ስለዚ ሓድነትና ኣስጢምና ህልውናና ንምቕጻል እንደገና ክንውደብ ኣለና ክንቃለስ ኣለና ክንዕለም ኣለና ክንዕጠቕ ኣለና ባይዘወይ ናይ ሰላም ብሰላም ናይ ምፍታሕ ዕድሉ ናብ 0% የወርዶ ኣሎ ብልጽግና እንተልና ኮይና በታ ዝመጻ ክነስተናግዶ ክንዳለ እዩ ዘለና እንተተዳሊና ቀሊል ፀላእ ኣይኮነን ግን ከዓ ልዕሊ ዓቕምና ኣይኮነን ፀላእ ቀሊል ፀላእ ኣይኮነን ልዕሊ ዓቕምና ግን ኣይኮነን ህዝቢ ትግራይ ተሓድነቶ ስጢሙ ከምታ ናይ ትማሊ ኣፍታ መስመር ረቢቡ ክምክት እንድሕር ተላዒሉ ፀላእ እዚ ንምንብርካኽን ንምስዓርን ቀሊል እዩ መስዋዕቲ ክትሓትት እያ እታ ተሓታ መስዋዕቲ መሊስና ዝፀላእ እዚ ከየጥፍአና ክነጥፍኦ ክንላዓል ኣለና ከየጥፍአና ክነጥፍኦ ቀዲምና እንተዘይጥፊእናዮ በኣና ዘይድቅስ ፀላእ ምዃኑ ክንርዳእ ኣለና ተዓፅዋን ክባን እውን ንምጥፋእ እያ ንዓና ንምጥፋእ እያ ኣብኣ እናሃለናስ ምኽኽ ክንብል ዝብላዕ ዝስተ መንቀሳቐሲ ኩሉ ጥዕና ኣይምን ሕክምና ኩለን ስኢና ኣብኣ ምኽኽ ክንብል እዩ ነዚኣ ድማ ብብረት እውን ድግፍ ኣቢልካ ንምብትታን እዩ ተሓሳብ ስለዚያ ቅድሚ ምዃና ከም ተጋሩ ሓቢርና ኣብ ሓደ ዓሲልና ክንምክትን ክንዕወትን ክንዳሎ ኣለና በዚ ደረጃ እዚ በዚ መንፈስ እዚ ተተዳሊና ዘለውና ዕድላት እውን ተጠቂምና ንኣብነት ትማሊ ብትይ ተኸቢብና መተንፈሲ ስኢና ናብ ኩሉ ግንባራት ገጽና ጌርና ኢና ምስ ብልጽግና ናብ ውዕሊ ፕሪቶሪያ ኣቲና ከቢድ ኩነታት ሕዚ ገለገሊኦም ግንባራትና ክፍቲ ኮይኖም ኣለና እዮም ገጽና ናብ ብልጽግናን ጥራሕ ክንገብር ዕድል ፈጢሩልና እቲ ግዜ ብሩህ እዩ ትጉዕዞና ትቃልስና እውን ብሩህ እዩ ክንዕወት ከም ንኽእል ምንም ዘጠራጥር ነገር የለን ከየጥፈአና ክነጥፍኦ ዝግባእ ፀላኢ እዩ ኣብ ውዕሊ ፕሪቶሪያ እንድሕር በዛ ደረጃ እዚ ዓፂዋ ኮይኑ ተህልውናና ምቕፃል ድማ
ናትና ግዴታ ይዝኸውን ክንቀጽልና ድማ ኢና ክንዕወቲና ግን ክንሰምር ኣለና እዚኣ ሆ ዝኽእል ቃል አቀባሊ ውድብና ህወሓት ተገዳላይ ሚካኤል አስገዶም እዋናዊ ኩነታት ፖለቲካ ትግራይ መልኪትኻ ምስ ሚድያ ወይን ዝነበረካ ጻንሒት ብሽም ተኸታተልትና ካብ ልቤ መስግን ይቀኒየለይ ኣነ እውን ይቀኒየለይ ትሕዝቶታት ሚድያ ወይን ስለትከታተሉ ነመስግን በበእዋኑ ዝፍነው መደባት ወይን መከታተል ሳብስክራይብ ላይክ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም ሁሉ ሃናጽት ትብሉ ርኢቶኹም ክንቀበሊናም ሚድያ ወይን